ياخشى بىر ئويلىنىڭ. بۇ يىلىڭىزنى ياخشى ئۆتكۈزدىڭىزمۇ؟ ھاياتىڭىزنىڭ ئەڭ قىيىن يىللىرىنى باشتىن كەچۈرۈۋاتقانلىقىڭىز راست. شۇنداقتىمۇ تەن ساقلىق، ئەركىنلىك كەبى نېمەتلەرگە ئىچىڭىزدىن چىقىرىپ شۈكۈر قىلىپ باقتىڭىزمۇ؟ ناتونۇش بىر ئۇيغۇرنى باغرىڭىزغا چىڭ باستىڭىزمۇ بىرەر قېتىم؟ بۇ بىر يىل ئىچىدە گەرچە يات بولسىمۇ، سىزگە قان قېرىنداشتەك مېھىر بەرگەن، قىيامەتلىك قېرىنداش بولغان بىرلىرى بولدىمۇ؟ ۋە ياكى بىرلىرى كىردىمۇ ھاياتىڭىزغا؟ ھېيت-بايرام بولمىسىمۇ، بىرەر تونۇشىڭىزنى يوقلىدىڭىزمۇ؟ ھېچبىر سەۋەبسىز سوۋغات ئېلىپ باقتىڭىزمۇ بىرەر دوستىڭىزغا؟ خاپا بولۇشۇپ قالغان بىرىدىن كەچۈرۈم سوراپ باقتىڭىزمۇ؟ بىر-ئىككى يىلدىن بېرى ئالاقە قىلالمىغان، ئەمما سىز بىلەن بىر سىنىپتا ئوقۇغان ياكى بىر ئۆيدە تۇرغان ۋە ياكى ئىلگىرى ياخشى مۇناسىۋەتتە بولغان، سىز چەت ئەلدە ئىكەنلىكىنى بىلىدىغان بىرەر قېرىندىشىڭىزنىڭ ئىز-دېرىكىنى قىلدىڭىزمۇ؟ تۇرمۇشتىن زارلىنىپ، كەلگۈسىدىن غەم قىلىۋاتقىنىڭىزدا، «غەم قىلما، يانچۇقۇمدىكىنى تەڭ خەجلەيمىز» دەپ خاتىرجەملىك تۇيغۇسى بەرگەن يېقىنلىرىڭىز بولدىمۇ؟ ياكى سىز بېرىپ باقتىڭىزمۇ بۇ تۇيغۇنى ئەتراپىڭىزدىكى بىرلىرىگە؟ دادىڭىزنىڭ يېشىدىكى بىرىنىڭ قولىنى چىڭ سىققىنىڭىزدا، يۈزىدىكى يول-يول قورۇقلارغا باققىنىڭىزدا، دادىڭىز ئېسىڭىزگە كېلىپ، كۆز چاناقلىرىڭىز نەملىنىپ باقتىمۇ؟ ئانىڭىزغا ئوخشاتقان بىر ئاچىمىزنىڭ بىر كۈنلۈك، تېخىمۇ توغرىسى، بىر قېتىملىق ھاجىتىنى راۋا قىلىپ قويۇش ئۈچۈن مۇھىم بىر ئىشىڭىزدىن كېچىپ باقتىڭىزمۇ؟ بۇ بىر يىل ئىچىدە ۋەتەندىكى خەلقىمىز ئۈچۈن كۈن چىقىشتىن 2 سائەت بۇرۇن ئويغىنىپ، دۇئاغا قول كۆتۈرگەن چاغلىرىڭىز بولدىمۇ ھېچ؟ ئەتراپىڭىزدىكى ئۇيغۇرنى تونۇمايدىغان بىر قانچە كىشى سىز سەۋەبلىك بىزنى ئىجابىي تەرەپتىن تېخىمۇ ياخشى تونۇدىمۇ؟ توغرا، ھەممىمىز تەستە ياشاۋاتىمىز. ھەتتاكى ئايلىقىڭىزنى ئايلىق تېپىپ ياشاۋاتقان بىرى بولۇشىڭىزمۇ مۇمكىن. شۇندىمۇ ئۇيغۇر ياردەم تەشكىلاتلىرى ئۈچۈن ياكى ئۆزىڭىز بىلىدىغان سىزدىنمۇ ئېغىر كۈندىكى بىرى ئۈچۈن 100 تۈرك لىراسى، ھېچ بولمىسا 10 تۈرك لىراسى بېرىپ باقتىڭىزمۇ؟ بۇ بىر يىلدا پەرزەنتىڭىزنى قۇچىقىڭىزدا ئولتۇرغۇزۇپ، بىرلىكتە يېرىم سائەت بولسىمۇ ئانا تىلدا كىتاب ئوقۇغان ۋاقتىڭىز قانچە قېتىم؟ 365 كۈن ئۆتتى. بىر ئۇيغۇرچە كىتاب سېتىۋالدىڭىزمۇ؟ بۇ يىل ئوقۇپ پۈتتۈرگەن ئىككى پارچە كىتابىڭىز بارمۇ؟ مىللەتنى قۇتقۇزۇشتا سىز بىلەن ئوخشىمىغان يولنى تۇتقان بىرىنىڭ ئورنىدا ئۆزىڭىزنى قويۇپ بېقىپ ئويلانغان چاغلىرىڭىز بولدىمۇ؟ سىزگە ئوخشاش مۇسۇلمانچىلىق قىلالمىغان بىر ئۇيغۇر ئۈچۈن ئۆزىڭىزگە تىلىگەن تىلەكلەرنى قانچە قېتىم رەببىڭىزدىن ئۇلار ئۈچۈنمۇ سوراپ باقتىڭىز؟ ھىجابلانغان ياكى ساقال قويغان بىرلىرىنىڭ سىزنىڭ قىممەت قاراشلىرىڭىز بولغان دېموكراتىيە ئىچىدىمۇ ھوقۇقى بولىدىغانلىقى خىيالىڭىزدىن كېچىپ باقتىمۇ؟ مىللەت خىزمىتىدە تونۇلغان، ئارىمىزدا مەشھۇر بولغان بىرىنىڭ ئىززەت-ئابرۇيىنى گەرچە ئانچە ياقتۇرۇپ كەتمىسىڭىزمۇ، بىرەر سورۇن ياكى تاراتقۇدا قوغدىغان ۋاقىتلىرىڭىز بولدىمۇ؟ يوقىتىش، ئۈمىدسىزلىك ئىچىدە ئۆتكەن بۇ يىل ئىچىدە ئۇيغۇرلارنىڭ قىلىۋاتقان پائالىيەتلىرىدىن قانچىسىگە ئىچىڭىزدە ئاپىرىن ئوقۇدىڭىز؟ ئۇ پائالىيەتلەرنىڭ بىرەرسىدە ئۆزىڭىزنىڭ قاتنىشالمىغانلىقىدىن مەيۈسلىنىپ باقتىڭىزمۇ؟ بىزنىڭ كەلگۈسىمىز ئۈچۈن ئىشەنچىگە تولۇپ ھاياجانلانغان دەملىرىڭىز بولدىمۇ؟ قانچە قېتىم ئۆز-ئۆزىڭىزگە «ھەر نېمە بولسا ئۇيغۇر بولۇپ يارىلىپتىمەن» دەپ باقتىڭىز؟ شۇنداق، ياخشى ئۆتكەن بىر يىلنىڭ مۇشۇنداق كىچىك ئىشلاردىن تەركىب تاپىدىغانلىقىنى ۋە ياكى ئۇيغۇرنىڭ دەس تۇرۇشى ئۈچۈن تاشلىغان قەدەملىرىمىزنىڭ يۇقىرىقىدەك ئاددىي بىر ئەمەلىيەتلەردىن باشلىنىدىغانلىقىنى ئويلىنىپ باقتىڭىزمۇ؟ ئۆتكەن يىل قىلالمىغان بولسىڭىز، ھېچ ۋەقەسى يوق. بۇ يىل باشلاڭ. دۇنيانىڭ قەيىرىدىلا بولسا بولسۇن، ئۇيغۇرلا بولسا، مۇھەببەت بىلەن قايتا بىر قاراپ بېقىڭ. ئۇمۇ ھاياتلىق ئۈچۈن، ئۇيغۇرنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. كۆزىڭىزنى توسۇۋالغان پەردىنى يىرتىۋېتىڭ. قەلبىڭىزنىڭ ئىشىكىنى ئېچىۋېتىڭ. ئىدىيەلىرىڭىزنى تار رامكىدىن چىقىرىۋېتىڭ. بىزنىڭ ئۈچ-تۆتكە بۆلۈنگۈدەك ئۇ قەدەر جىق سانىمىز يوق دۇنيادا. ئۆزىمىزنى تاشلىۋېتىپ، بولۇشىمىز مۇشۇ ئوخشايدۇ دېگۈدەك ئۇ قەدەر ئاجىز، تۈنۈگۈن پەيدا بولۇپ قالغان مىللەتمۇ ئەمەس بىز. مەيلى بىزنىڭ قىممەت قارىشىمىز قانچە پەرقلىق بولسا بولسۇن، مەيلى دۇنيانىڭ قەيىرىدە ياشاۋاتقان بولايلى، ھەممىمىز ئورتاق بىر جۇغراپىيەگە ئىنتىلىۋاتقان ئۇيغۇر ئاتلىق كېمىدىكى يولۇچىلارمىز. شۇڭلاشقا مۇھەببەتنى يېنىڭىزدىكى ئۇيغۇردىن باشلاڭ. بەلكىم ئۇيغۇرنى ھەممىدىن بەك سۆيۈشىڭىز مۇمكىن. شۇڭلاشقا سەن خاتا قىلدىڭ دەپ ۋارقىراۋاتقانسىز. ۋە ياكى بۇ قارا يىللاردا ھىجراندىن ئاھ ئۇرۇۋاتقانسىز. ئەمما دەردىڭىزنى ئۇيغۇردىن ئالماڭ. بۇ يېڭى يىلدا ئۇيغۇرنى سۆيۈڭ، يۈرىكىڭىزدىن ئۇلارغا كۆيۈڭ. ھەتتا بىر ئىنساننى سۆيۈش ئۈچۈن يەتمىگۈدەك دەرىجىدىكى قىسقا بۇ ھاياتىڭىزنى تەقدىرداشلىرىڭىزدىن ئاغرىنىش، ئۇلاردىن گۇمان قىلىش ۋە ياكى نەشتىرىڭىزنى ئۇلارغا سانجىش بىلەن ئۆتكۈزۈۋەتمەڭ. ئىشىنىڭكى، مېھرىڭىز بىلەن سۇغۇرۇپ، تەبەسسۇم بىلەن ئۇيغۇرغا سۇنغان گۈللىرىڭىزدىن ئالغۇچى ئالەمچە خۇشال بولسا، ئەتراپتىكى كىشىلەر زوق ئالغۇسى. سىزنىڭ قولىڭىزدا ھېچ بولمىدى دېگەندىمۇ گۈل ھىدى قالغۇسى.